اے ریڈیو زرگوات ایں۔ مردم گوں وتا ہر وڑیں گپ جت کن، ہر رنگ ءَ جیڑت ہم کن۔ برے برے تہنا کہ گشت ءَ درکایاں، گڑا ہر رنگ ءَ جیڑاں۔ ہمے جیڑگانی تہا شعرے شعرے ہم کئیت۔ بگندئے اے شعر ءِ مانا آ مہ بی کہ چد ءُ پیسر منی کرا بوتہ، پرچا کہ آ وہدا منی موسم دگہ بوتگاں ءُ اے ساہتا کہ من تہنایاں منی موسم دگرے۔ چوناہا مزنیں شعر وتی ماناہا موسم ءِ ہمراہی ءَ یا وہد ءِ ہمراہی ءَ بدل کن۔ منیر مومن چہ ہما شاعرانے کہ آئی ءِ شعر وہد ءُ موسم ءِ ہمراہی ءَ وتی مانایا بدل کناں۔ کوش انت، من تہنایاں، ناشناسیں مردمانی تہا سر سر جناناں۔ منا ہچ جاہ روگی نہ انت، بلے روگی انت ہم۔ بتی روک اتاں، اگاں اے بتی روک مہ بوتیناں وشترا۔ منا قدرتی ندارگ ہما وہدا دوست باں کہ انسان ءِ زوراور کتگیں رنگ اش مان مہ بی۔ من یک روچے گرانی ءِ کہیر ءِ چارگا کہ شتاں، گڑا کہیر ءِ جہلا کسانیں دیوالے بستگ ات۔ ہمے دیوالا کہ منی چم کپتاں، منا سک بد اتک۔ قدرتی ندارگاں بل ات کہ قدرتی ندارگانی رنگا جناں۔ اگاں شمارا دل نہ مرینیت، گڑا اے کہیر پلے ءَ بکتیں۔ گیشی کنگ ہچ جاہا وش نہ انت۔ منا ہما شعر دوست بی کہ وانگ ءِ وہدا گمان مہ بی کہ اے شعر ءِ تہا اے لبز پہ زور آرگ بوتگاں۔ لبزانی زور آرگا شاعر شوکیں ڈائیلاگ جت کن، بلے شوکیں ڈائیلاگ و شعر ءِ جاہا گپت نہ کنت نا۔ منیر مومن زور شاعری نہ کن، پمشکا زیبائیں شعر گوشی۔ من شعرا چو نگدکارانی وڑا نہ چاراں، پرچا کہ نگد ءِ حسابا اگاں شعرا بچاراں، گڑا من شعر ءِ لذتا چہ زبہر باں۔ شعر ءِ لذتا کہ زبہر بباں، گڑا شعر ءِ مانا چو ہما جنی آدما بی کہ مردینیا زر داتگ ءُ پہ وتی آس ءِ توسگا ہوٹلے آورتا۔ چوشی ءَ وشی نیست۔ من منیر مومن ءِ شعراں وہد ءُ موسم ءِ حسابا واناں، لذتا گرانش۔ شریں شعر ہما انت کہ تو آئی ءِ وانگ ءَ پد پدا ہما مردم مہ بئے کہ شعر ءِ وانگ ءَ چہ پیسر بوتگ ئے۔ مروچی منا منیر ءِ اے شعر یاد اتک انت ءُ من پدا ہمے شعرانی دنیا ءَ ایر کپتاں ءُ لبجان بوتاں۔ پدا سر باریں کجا کپت۔ عشق راہے کہ دلاں تراول کن۔ عشق راہے کہ دلاں تراول کن۔ ہرچی دیستا اے مہیما بس ایں۔ چنچو کارستاں کہ منا ہمے شعر ءِ وانگ ءَ پد یات کایاں۔ اپریل ءِ ماہ نوں ہلاسی ءِ جارا جنگا انت۔ شیر گرم ءِ وہد انت۔ شریش ءِ بزیں ساہگا کسے ءَ دوچی ئیں پشکے گورا انت ءُ آدیکے ءِ دیما نشتہ ءُ وتی چماں چارگا انت۔ انچو اسپیتیں کروسے کیت، بانگے دنت ءُ آ پچ لرزیت۔ آئی ءِ پچ لرزگا گوں من ہم پچ لرزاں۔ کج انت تاکریچ ءِ موسم اتکا۔ شریشا وتی زردیں تاک دور داتگاں۔ کروس ءِ پٹ ہم رتکگاں۔ من کہ شریش ءِ چیرا سر باں، گنداں سرمہ دانے کپتا، بلے سرمہ دان ءَ سرمگ مان نیست۔ عشق راہے کہ دلاں تراول کن۔ ہرچی دیستا اے مہیما بس ایں۔ من کالجے دپا اوشتاتگاں۔ کسے کیت، آئی ءِ دیم بستہ۔ اسپیتیں بوٹے پادا ایں، اسمارٹیں کاڑے، سبزیں پیشانی ءَ اید نوکی درتکگاں۔ آ منا دو کتاب دستا دنت ءُ گوشی، وش انت تو منی ہمراہ اوشتاتگاں۔ آ روڈا پارک کن، من اوشتاں۔ آ چک جاں منی بے تاہیری گیش بی۔ پدا آ گاڑیانی ہیر ءُ ہارانی تہا گار بی۔ من ہم راہ کپاں۔ پدا مزنیں مدتے ءَ پد ما کہ دچار کپیں، مارا وہدا درآمد کتا۔ من ءُ دگہ درآمدیں مردکائی نشتگیں۔ آ مرد سک بکواس کنگا ایں۔ من زاناں کہ بکواسا ایں۔ بلے من آئی ءِ گپاں انچو گوشدارگ ءَ آں کہ آئی ءَ گمان ہم نہ بیت کہ بکواس کنگ ءَ ایں۔ اناگہ ءَ پشت ءَ چک جناں، داں ہما سبز پیشانی ایں کہ نشتہ۔ آ من ءَ گندی اجکہ بی، اے ادا چون اتکا؟ من انچو پاد کایاں، وتی بیگ ءَ بڈا کناں۔ بیگ ءِ تہا ناولے مان ایں، دگہ ہچے مان نیست۔ من پروگرام ءِ جاہ ءَ چہ در کایاں، روان ءُ روڈ ءِ سرا اوشتاں۔ من ءَ انچو گمان بی کہ من یک انچیں مردمے آں، آئی ءَ وتی لوگ گوں واباں بن داتہ ءُ وت ایوک ءُ تہنا یک انچیں راہے ءَ اوشتاتہ کہ اودا 100 سال بی کسے نہ گوستہ۔ ابیتکی منی بالاد ءَ انچو ایر کپان ایں کہ منی جند ءَ ہم سما بوگ ءَ ایں کہ من زرد تران آں، انچو لین رواں۔ کسہانی زمانگ ءَ ہم گوں وت براں گوں۔ ءُ من پدا اے شعر ءَ وشگٹی ءَ گوشان باں ءُ تہاریں دمکے ءَ پتراں۔ اے درد ءِ آس کیا روک کتگ دل ءِ جانا؟ اے درد ءِ آس کیا روک کتگ دل ءِ جانا؟ داں تو نیائے زمستان نبی زمستانا، داں تو نیائے زمستان نبی زمستانا۔ تئی مہر ءِ کیپ سرینیت جنگل ءِ درچکاں۔ تئی مہر ءِ کیپ سرینیت جنگل ءِ درچکاں۔ تئی مہر ءِ کیپ سرینیت جنگل ءِ درچکاں۔ کہ انچو مکتبی واناں قرآن لوڈانا، کہ انچو مکتبی واناں قرآن لوڈانا، داں تو نیائے زمستان نبی زمستانا۔